طبعا الشيء اللي تكلمت عنه انه في شخصنه من مدرب الاتحاد نونو سانتو مع العبود، هذا الشيء يصير في اكبر الاندية في العالم ايضا. يكون المدرب مشخصنها مع اللاعب، يبغى اللاعب يجي يعتذر يقول انا اسف وان شاء الله حبدا بداية جديدة واوعدك الاخطاء اللي مرت ما ارجع اسويها مرة ثانية. في بعض اللاعبين يقول لك والله ما اعتذر، من هو عشان اقول له اسف؟ يبغاني انا موجود، ما يبغاني يقول لي روح. ترى في لاعبين بالعقليه ذي حتى في اكبر الاندية في العالم، يقول لك يبغاني المدرب يبغاني، ما يبغاني بكيفه. وتلاقي المدرب الا مشخصنها، اللاعب اذا ما جاني والله ما يطب التشكيلة الاساسية. وحتى ادارة الاتحاد ممكن محابه ان تصلح الموضوع ذا، اتمنى انه يتصلح الموضوع بين اللاعب والمدرب في اقرب وقت. العبود انا على يقين تام تابعت سناباته من العقليات ذي اللي ممكن والله ما اجي اعتذر له، من هو عشان اقول له اسف؟ والمدرب والله ما امشي له ياه لين يجي عندي. في عقليات كذا ابشرك، لا تفكر انه عقليات محترفين يعني.